प्यारे बच्चों अस्सलाम वालेकुम। आज पढ़ो इस कश्मीरस मज ग्रामर टॉपिक छु क्रावुत। क्रावुत क्या गो? क्रावुत गो प्रत का लफ्ज यस मज कुनी कामि हंस बावत आसे या यम सेट कुनी कामि हंस बावत आसे सबदान। यम सेट कुनी कामि हंस बावत आसे सबदान سبدیمز یا سبدیمز آسہ یا سبدن واجن آس یا سبدن واجن آس تت تت کراوت ونان تت کراوت ونان تت ونان کراوت کراوت اس مجھ اردوس کراوت اس اردوس مجھ ونان پھیل پھیل یوز گو سوی گو کشمیر اس مجھ کراوت وچ مے مثال تہند خاطر دزمت مثلاً اولودگی ہران ہران ات مز کراوت یعنی یہ کن کام ہز کرنچ کن ات مز کم گھان یہ کس کم کر اولودگی ہران یہ ہرنچ کم کر کریکناز سی کنن زر پیوان ات مز کراوت ز پیوان کریکناز سی کنن زر پیوان پیوان ات مز ہو کراوت شر چائے چوان ات مز کراوت چوان تبردار زیون پھالوان ات مز پھالوان ماسٹر جی سبق پرناوان پرناوان کراوت اس کھیو بت اس تو یہ ات مز کراوت ویکھو اس ات مز کس کس کراوت اولودگی ہران آگو ہران کریکناز سی کنن زر پیوان پیوان شر چائے چوان چوان یہ کراوت تبردار زیون پھالوان پھالوان ماسٹر جی سبق پرناوان پرناوان یہ کراوت اس کھیو بت اس یت مز کراوت امن ونان اردوس مز اس پھیل تہ آز پہ مے تہ یہ گرامر یہ چپٹر یت زن کراوت ونان تہ تھومت یہ فکر کراوت کت تھی ہوں پانے پہ ثرت کرا تہ مثال ہن تر مز ہوں تھی پانے کراوت ثر کس کس کراوت آسان آز گو یتھ